السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی آئینو بخیر راغلی، امید کرتے ہیں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ آپ سب کو 5واں روزہ مبارک۔ یہ ہے 5ویں روزے کی فضیلت، دعائیں، برکات اور وظائف۔ فضیلت یہ ہے بعد نماز فجر اسماء الحسنی، اللہ تعالیٰ کے 99 نام 3 مرتبہ پڑھنا ہے، ٹھیک ہے۔ قال اللہ تعالیٰ وللہ الاسماء الحسنی فادعوہ بہا، وقال النبی صلی اللہ علیہ وسلم ان للہ تعالیٰ 99 اسماء من احصاها دخل الجنہ ومن روایات من حفظها بسم اللہ الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا هو الرحمن الرحیم ملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر الخالق البارئ الاسماء المصور الغفار القہار الوہاب الرزاق الفتاح العلیم القابض الباسط الخافض الرافع المعز المذل السمیع البصیر الحکم العدل اللطیف الخبیر العلیم العظیم الغفور الشکور العلی الکبیر الحفیظ المقیت الحسیب الجلیل الکریم الرقیب الجامع الواسع الحکیم الودود المجید الباعث الشہید الحق الوکیل القوی المتین الولی الحمید المحیی المبدئ المعید المحیی الممیت الحی القیوم الواجد الماجد الواحد الاحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الاول الآخر الظاہر الباطن الولی المتعالی البر التواب المنعم المنتقم الرؤوف المالك الملك ذو الجلال والإكرام الرب المقسط الجامع الغني المغني المعطي المانع الضار النافع النور الهادي البادئ الباقي الوارث الرشید الصبور، ٹھیک ہے۔ یہ بعد نماز فجر، بعد نماز ظہر اللہ ربی لا اشرک بہ شیئا 17 مرتبہ پڑھنا ہے۔ بعد نماز عصر سورۃ ملک پڑھنا ہے۔ یہ ہے بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیاۃ لیبلوکم ایکم احسن عملا وهو العزیز الغفور الذی خلق 7 سماوات طباقا ما تری فی خلق الرحمن من تفاوت فارجع البصر هل تری من فطور ثم ارجع البصر کرتین ینقلب الیک البصر خاسئا وهو حسیر ولقد زینا السماء الدنیا بمصابیح وجعلناها رجوما للشیاطین وأعتدنا لهم عذاب السعیر وللذین کفروا بربهم عذاب جہنم وبئس المصیر اذا القوا فیہا سمعوا لها شہیقا وہی تفور تکاد تمیز من الغیظ کلما القی فیہا فوج سألهم خزنتها ألم یأتیکم نذیر قالوا بلی قد جاءنا نذیر فکذبنا وقلنا ما نزل اللہ من شیء ان انتم الا فی ضلال کبیر وقالوا لو كنا نسمع ونعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحق الله لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فمشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض وإذا تمور أم أمنتم من في الأرض أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاسبا فستعلمون كيف النذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم صفات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي له جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم
إن أمسك رزقه واللجوا في عتو ونفور أمن يمشي موكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون والذي ذراكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين. بعد نماز مغرب دعائے مغفرت 200 مرتبہ پڑھنا ہے. استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ. بعد نماز عشاء صلاۃ تسبیح 4 رکعت نماز 1 مرتبہ پڑھیں. صلاۃ تسبیح پڑھنے کا طریقہ صفحہ نمبر 13 پر موجود ہے، وہ میں نے پہلے آپ سے شیئر کیا ہوا ہے. ٹھیک ہے، تو انشاءاللہ ہمیں بھی اپنی دعاؤں میں یاد رکھیں. یہ ہے 5ویں روزے کی فضیلت، برکات، فضائل. ٹھیک ہے، اور دعاؤں کی درخواست ہے، ہم سب کے لیے دعا کریں. ملتے ہیں نیکسٹ نیو وظیفے کے ساتھ، ریسیپی کے ساتھ. اپنا بہت بہت خیال رکھیے گا، دعاؤں میں یاد رکھیے گا. فی امان اللہ، اللہ پامان.